Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Alors aujourd'hui, on va corriger l'examen ديال bac 2019 الدورة العادية. نبدأ على بركة الله. Question 1. قال لك parmi les deux électrodes A et B, précisez la note, justifie la réponse. حنا إلا مشينا les données ديال التمرين واحد قال لك on réalise l'électrolyse d'une solution aqueuse d'iodure de zinc Z2+, juge et moins. حنا الحاجة اللي خصنا نكونوا عارفينها هو أن في الإلكتروليز كيكون عندنا لانود ديما غوليي أو بول بوزيتيف، في حين كاثود كيكون ديما غوليي أو بول نيجاتيف. مزيان، يعني حنا إلا مشينا للشكل ديالنا اللي عطاونا في التمرين نلقاو بلي أن البول بوزيتيف اللي غوليي مع الإلكترود بي، يعني غنحكمو على الإلكترود بي بلي هو لانود، ونلقاو بلي أن البول نيجاتيف اللي غوليي مع الإلكترود A، يعني غنحكمو على الإلكترود A باللي هو لا كاثود. Pour la question 2, قال لك écrire l'équation de la réaction à chaque électrode et l'équation bilan lors de l'électrolyse. هنا إلا رجعنا لي دوني ديال التمرين قال لك on observe un dégagement des diodes au niveau d'une électrode et la formation d'un dépôt de zinc au niveau de l'autre électrode. شنو كتعني الديجاجمون دي غاز دي ديود؟ شنو عندنا في لا سوليسيون ديالنا؟ عندنا اي موان وحنا عندنا واحد الديجاجمون ديال الديود، يعني اي موان كتحول لنا لاي 2 شنو هاد لا رياكسيون هادي، ومن هاد لا رياكسيون كنعرفوا بلي انه عندنا لوكسيداسيون ديال اي موان. مزيان، في حين ان لا فورماسيون دان ديبو دو زنك شنو كتعني؟ اصلا عندنا دي زيون زد ان دو بلس حنا في لا سوليسيون ديالنا لقينا عندنا واحد الفورماسيون ديال الزنك، يعني ان زد ان دو بلس كيتحول للزنك. شنو هاد لا رياكسيون ديال تيب ريدكسيون؟ يعني شنو نقدروا نقولوا بلي انه او فوازيناج لا كاثود فاش معروفه ديما كتكون ريدكسيون ان زد ان دو بلس بلس 2 الكترون كتعطينا زد ان، في حين ان او فوازيناج ديال لانود فاش كتكون اوكسيداسيون غتكون عندنا 2 اي موان كتعطي اي 2 بلس 2 الكترون، الى سوم دي دو غتعطينا زد ان دو بلس بلس 2 الكترون كتعطي زد ان بلس اي 2. Alors en ce qui concerne la question 3, pendant la durée d'état T d'électrolyse, un courant électrique d'intensité constante I égale à 0,5 ampères circule dans le circuit. Il se forme alors un dépôt de zinc de masse M égale à 1,6 g déterminé delta T en minutes. مزيان، أول حاجة خصنا نعرفوها هنا هو أننا نجبدو التابلو d'avancement ديال la réaction ديالنا. Alors à l'état initial pour les réactifs عندنا in I initial et pour les produits مازال مكاينينش يعني زيرو. à l'instant t quelconque كتكون عندنا pour les réactifs in 0 ولا in initial moins داك شوية اللي غنمشي لي برودوي اللي غنسميوه x، يعني لو نومبر دو مود ديال لي برودوي غيكون هو x، داك شوية اللي مشى لي رياكتيف كيمشي لي برودوي. مزيان، حنا إلا مشينا لهاد غنلقاو بلي أن x كيمثل لو نومبر دو مول ديال الزنك، يعني x خصها تساوي لا ماس ديال الزنك، هاديك لا ماس لي تسات فوق لا بلاك على لا ماس مولير، يعني ديريكتومون نقدرو نجبدو x حيت عارفين لا ماس ديالنا لي توضعت 1,6 غرام. وحنا في هاد الرياكسيون هادا عندنا ان ايشونج دو 2 الكترون، يعني ان الكترون كيساوي 2 x. Et à partir de la quantité de l'équation de la quantité de matière اللي كتقول كي كتساوي E fois delta T كتساوي ان الكترون في الفاراداي، غنجبدو دلتا تي و ان الكترون عارفينو، دلتا تي غتخرج لنا بالسكوند الا حولناها لمينوت يعني غنقسمو على 60 غتعطينا 157,4 minutes. Alors pour la partie 2, question 1 قال لك écrire l'équation de la réaction entre l'acide benzoïque et l'eau. هادي راه ليكواسيون إلي تري سامبل، كيكون عندك واحد لاسيد زايد الماء كيعطيك ليون ديال لاسيد بليس H3O بلس. هادي بون كنظن بلي أن كلشي عارفها، لاسيد كيعطي داك البروتون كيستقبلو H2O وكتولي H3O بلس. En ce qui concerne la question 2 قال لك dresser le tableau d'avancement de la réaction. هنا إلا مشينا للدوني ديال التمرين قال لك on prépare à 25 degrés une solution aqueuse S d'acide benzoïque de concentration C égale à 10 à la puissance moins 3 mol par litre.
de volume V égale à 1 litre. Alors tableau d'avancement باين ساهل نكتبوه على هاد الشكل هذا. le nombre de moles ديال l'acide هو C fois V. la concentration ديال l'acide نضرب في الفوليوم اللي خدينا منه. الماء il est en excès. pour la base conjuguée c'est un produit يعني في الاول في l'état initial مازال ما كاينش غنعطيوها 0. H3+ كذلك غنعطيوها 0. il y a un instant t quiconque غيكون عندنا pour le nombre de moles ديال l'acide C fois V moins X et pour les produits غيكون عندنا X. et بحال la même chose pour l'équilibre. Alors en ce qui concerne la question 3, dès que la mesure de la conductivité de la solution S dont sigma égale à 8,6 fois 10 à la puissance moins 3 Siemens par mètre. Question 3.1, en négligeant la participation des ions hydroxyde HO- à la conductivité de la solution, exprimez sigma en fonction de lambda 1, lambda 2 et H3+, اللي هو la concentration molaire effective des ions oxonium à l'équilibre. حنا شنو كنعرفو بلي sigma كتساوي lambda ديال واحد l'espèce A fois la concentration ديالو plus lambda ديال l'espèce B fois la concentration ديالو et ainsi de suite. يعني إلا جينا نابليكيو هاد العلاقة هادي في التمرين ديالنا غنلقاو بلي أن سيغما كتساوي لامدا ديال H3+ fois la concentration ديال H3+ plus lambda ديال C6H5CO fois la concentration ديال C6H5CO-. mais fais attention في هادو كناخدو غير لي سبيس ايونيك يعني H2O ما غناخدوش ce n'est pas un ion. C6H5COH ما غناخدوش ce n'est pas un ion. مزيان. إلا مشينا للطابلو ديالنا غنلقاو بلي أن H3+ كيساوي C6H5COH كيساوي X. يعني أن لا كونسونطراسيون غتساوي X sur le volume. يعني نقدر نكتبو بلي أن سيغما كتساوي H3+ عامل للامدا ديال H3+ بلس لامدا ديال C6H5CO-. Alors, pour la question 3.2, de montrer que le taux d'avancement final, taux de la réaction s'écrit ainsi. Taux égale à sigma sur C عامل lambda 1 plus lambda 2. Calculer sa valeur. مزيان حنا كنعرفو بلي أن التو كيساوي X équilibre على X max. معروفة هادي. حنا باش نجبدو X max, on va considérer que la réaction elle est totale. يعني l'acide كيدوب complètement في الماء. كتروح لاسيد ما كيبقاش في الماء كيدوب كامل. هادشي غير باش نلقاو اكس ماكس راه دون لا رياليتي راه ما كيدوبش كامل. مزيان يعني لو نومبر دو مول ديال لاسيد غيساوي زيرو. يعني بارتير دو طابلو دافونسمون يعني سي في موان اكس ماكس غيساوي زيرو. وفان دي كونت غنلقاو اكس ماكس كتساوي سي فوا في. مزيان اكس ماكس لقيناها بقات لينا اكس اكيليبر. دابخي الريزولتا اللي لقينا في ليكواسيون بريسيدونت 3 1 لقينا بلي ان سيغما كتساوي H3+ fois lambda 1 plus lambda 2. مزيان. et d'après le tableau d'avancement لقينا بلي ان H3+ كتساوي C6H5CO- كتساوي X équilibre sur le volume. يعني إلا عوضنا la concentration H3+ في l'expression ديال سيغما غنلقاو بلي ان سيغما كتساوي X équilibre sur le volume fois lambda 1 plus lambda 2. هكا غنخرجو X équilibre وحنا الطو قلنا ودي راه كيساوي X équilibre على X max. X équilibre لقيناه X max لقيناه غندير الرابور غنلقى بلي ان الطو كتساوي سيغما على سي عامل لي لامدا 1 ولا لامدا 2. هذيك اللي قالوا لنا بينوها. غنديرو ابليكاسيون نيميريك ولكن خصنا نردو الكونسونطراسيون اللي كان بالمول باغ لتر للمول باغ متر كيوب. يعني خصنا نضربو فوا 10 على بويسونس 3. وفان دي كونت غنلقاو بلي ان الطو كتساوي 0.22 اللي هي 22%. Alors, en ce qui concerne la question 4, trouver l'expression de la constante d'équilibre K associée à la réaction entre l'acide benzoïque et l'eau en fonction de C et taux. Je connais bien la constante d'équilibre K, c'est la concentration des produits à l'équilibre, مقسوم على la concentration des réactifs à l'équilibre. يعني إلا بغينا نابليكيو هاد العلاقة هادي في la réaction ديالنا غنلقاو بلي أن la constante d'équilibre كتساوي C6H5CO- à l'équilibre fois H3+ à l'équilibre مقسوم على C6H5COH à l'équilibre. وحنا كنعرفو à partir du tableau d'avancement بلي أن H3+ كتساوي C6H5CO- كتساوي le nombre de moles على الفوليوم كتساوي X équilibre على الفوليوم. et pour l'acide تساوي
الكونسنتراسيون ديالو غيساوي لو نومبر دومول على الفوليوم، يعني غيساوي سي فوا في موان اكس اكيليبر مقسوم على الفوليوم اللي كيساوي سي موان اكس اكيليبر على الفوليوم. يعني دابا شنو غنديرو؟ غنحاولو نخرجو اكس اكيليبر انطلاقا من ليكسبرسيون ديال الطو، وغنعوضوه في لي زيكسبرسيون ديال لا كونسنتراسيون، وغنعوضوه لي كونسنتراسيون في لا كونستون ديالنا. في اكس اكيليبر غنلقاوه ابارتيغ ديال ليكسبرسيون ديال الطو غنلقاو فيه كيساوي طو فوا سي فوا في، غنمشيو نعوضوه في كل لا كونسنتراسيون، اكس اكيليبر غنعوضوه في كل لا كونسنتراسيون، اي بار لا سويت غناخدو لا كونستون ديكيليبر غنعوضو فيها هاد لي كونسنتراسيون هادو، و فان دو كونت غنلقاو لا كونستون كتساوي طو أس 2 fois C مقسوم على 1 moins τ. Pour la question 5, que représente la constante d'équilibre K associée à cette réaction chimique. حنا هاد la constante de l'équilibre لقيناها كتساوي Ka. علاش؟ حيت عندنا واحد ديسوسياسيون ديال لاسيد في الماء. وشنو هي Ka؟ هي راه la constante à l'équilibre ديال الديسوسياسيون ديال لاسيد في الماء بالضبط. ولا كونستونت ديكيليبر راه ماشي كتساوي ديما كا، راه تقدر تساوي 1 سي كا، تقدر كتساوي كا واحد على كا دو، المهم عندك في الحالة عندك دوز اسيد، ولكن في هذه الحالة عندنا ديسوسياسيون ديال 1 سول اسيد في الماء، يعني كا راه كتساوي لا كونستونت ديكيليبر ديالنا. En ce qui concerne la question 6, قال لك on déduire la valeur du pKa du couple C6H5COH C6H5CO-. حنا شنو كنعرفو بلي بي كا ا كتساوي موان لوغ ديال كا ا، و كا ا ديجا بيناها كتساوي طو او كاري فوا سي على واحد موان طو، دونك بي كا ا كتساوي موان لوغ ديال طو او كاري فوا سي على 1 موان طو. وحنا الطو لقينا فيها 0.22 ولا كونسنتراسيون معطي كتساوي 10 بويسونس موان 3، غنديرو ابليكاسيون نيميريك غنلقاو بلي بي كا ا كتساوي 4.2. Pour la question 7, قال لك déterminer parmi les deux espèces l'acide مع la base conjuguée ديالو l'espèce chimique prédominant dans la solution. مزيان، حنا باش نجاوبو على هاد السؤال هذا خصنا ضروري نجبدو البي اش ديال لا سوليسيون. علاش؟ باش نقارنو مع البي كا باش نعرفو اش من حالة عندنا، واش الحالة الأولى ديال البي اش كتساوي بي كا، الحالة الثانية ديال البي اش انفيريور بي كا، ولا الحالة الثالثة ديال البي اش سيبيريور بي كا. حنا كنعرفو بلي ان الطو كتساوي اكس اكيليبر على اكس ماكس. اكس اكيليبر هو النمبر دو مول ديال H3O+، يعني اكس اكيليبر كيساوي لا كونسنتراسيون ديال H3O+ فوا الفوليوم، يعني ان الطو غنلقاوها كتساوي لا كونسنتراسيون ديال H3O+ فوا الفوليوم على سي فوا في، يعني اونفا غنلقاو بلي H3O+ كتساوي طو فوا سي فوا في. والبي اش شنو كيساوي موان لوغ ديال H3O+، يعني كتساوي موان لوغ ديال طو فوا سي فوا في، يعني غنلقاو في الاخر بي اش كتساوي 3.66. غنمشيو نقارنوها مع البي كا غنلقاو بلي ان pH inférieur à pKa. دونك صنع هاد الطابلو هذا شنو نقدروا نقولوا بلي ان ليسبيس بريدومينون دون لا سوليسيون راه هو لاسيد، يعني C6H5COH. Alors on passe à l'exercice 2 partie 1. Question 1 كتقول l'onde qui se propage à la surface de l'eau est-il transversale ou longitudinale? Justifie la réponse. أول حاجة خصنا نعرفوها هنا هو الفرق بين l'onde transversale و l'onde longitudinale. L'onde transversale كيكون عندنا لو سونس دو بروباغاسيون متعامد بيربونديكولير مع لو سونس دو بيرتورباسيون، في حين بور لوند لونجيتودينال كيكون عندنا لو سونس دو بروباغاسيون متوازي مع لو سونس دو بيرتورباسيون. الوغ الا خدينا حنا الحالة ديالنا ديال الماء، الا خدينا مثلا واحد القطرة ديال الماء كطيح سميتو في شي بير ديال الماء ولا شي حاجة بحال هكا، غنلقى بلي ان لو سونس دو بيرتورباسيون متعامد مع لو سونس دو بروباغاسيون، يعني بحال الحالة ديال الفيل، يعني نقدروا نقولوا بلي ان لوند اللي عندنا حنا راهي لي ترانسفيرسال. كيسيون 2 كتقول déterminer la longueur d'onde lambda de l'onde étudiée. حنا دابخي لا فيغور اللي عطاونا في التمرين، لا longueur d'onde هي المسافة بين دو بوين اللي كيعاودوا نفس الحركة، ومن الشكل كنلقاو 1,5 سنتيمتر. Alors la question 3 كتقول déduire la célérité V d'onde à la surface de l'eau. La célérité راه هي la vitesse. الحاجة اللي خصنا نعرفوها
هي العلاقة التالية، خصنا نكونو أصلا حافظينها وضابطينها. لامدا اللي هي لا لونغور دوند كتكون بالمتر، كتساوي لا فيتاس فوا لا بيريود تي اللي كتساوي لا فيتاس سو لا فريكونس. وردو بالكم للوحدات، يعني أن لا فيتاس كتساوي لامدا فوا لا فريكونس. لامدا حسبناها، لا فريكونس معطي لينا يعني 1.5 فوا 10 على بوسونس موان 2 فوا 20 غتعطينا 0.3. لا فيتاس غتكون بالمتر بار سكوند. علاش؟ حيت عندنا لامدا اون متر مزيان، وعندنا لا فريكونس اون هرتز مزيان، يعني لا فيتاس خصها تكون بالمتر بار سكوند. Alors pour la question 4, quel est le point M situé à la distance d égale à Sm du point S et le front de l'onde à l'instant de date T1. Exprimez le retard temporel du mouvement de M par rapport au mouvement de S en fonction de la période de l'onde calculée τ. مزيان، حنا شنو كنعرفو بلي أن الفيتاس كتساوي لا ديستونس باركوري على لو طون، على المدة الزمنية. ألوغ شنو غنخرجو من هنا؟ تي هو طو، دي هو اس ام، لا فيتاس هي لا فيتاس. الوغ لو طو شحال كيساوي اس ام سو لا فيتاس، و اس ام شحال كيساوي انطلاقا من الشكل كيساوي دو لامدا، و لا فيتاس انطلاقا من ديك العلاقة ديال كيسيون 3 اللي قلنا خصنا نكونو عارفينها كتساوي لامدا سيغ لا بيريود تي. الوغ لو طو كيساوي اس ام سيغ لامدا على بيريود تي. من بعد غنعوضو اس ام بدو لامدا غنلقاو طو كتساوي دو على بيريود تي، ومن بعد تي راه كتساوي ان سي ان اللي هو لا فريكونس، وغنلقاو طو كتساوي 0.1 seconde. Alors on passe à la partie 2 de l'exercice 2. Question 1, قالك parmi les deux noyaux, laquelle est plus stable? Justifie la réponse. حنا شنو كنعرفو بلي أن l'énergie de liaison par nucléon pour Rn est inférieure à l'énergie de liaison par nucléon pour PO. وانطلاقا من العلاقة اللي كتقول un noyau est d'autant plus stable que son énergie de liaison par nucléon est grande. يعني شنو نقدرو بلي أن لو نويو بي او est plus stable que le noyau Rn. Alors pour la question 3, l'équation de désintégration des radons méthylène s'écrit sous forme Rn dans PO plus hélium. Choisir la réponse juste parmi les propositions suivantes. L'énergie libérée lors de la désintégration d'un noyau de radon méthylène est. عطاونا 4 الاختيارات، قال لي نختاروا الجواب الصحيح. حنا إلا خدينا هاد ليكزومبل مثلا ديال x1 plus x2 كيعطي x3 plus x4. l'énergie libérée كتساوي l'énergie de liaison ديال لي رياكتيف موان l'énergie de liaison ديال لي برودوي، يعني l'énergie de liaison ديال x1 plus l'énergie de liaison ديال x2 موان l'énergie de liaison ديال x3 plus l'énergie de liaison ديال x4. إلا جينا نابليكيو هاد العلاقة على ليكزومبل اللي عطاونا هما على الرياكسيون ديالنا، l'énergie libérée كتساوي l'énergie de liaison ديال Rn موان l'énergie de liaison ديال PO موان l'énergie de liaison ديال hélium. وكما كنعرفو بلي أن l'énergie de liaison كتساوي le nombre de masse اللي هو A مضروب في l'énergie de liaison par nucléon. يعني غنابليكيو ديك العلاقة هاد pour Rn et pour PO، و l'énergie de liaison ديال الهيليوم راه ديجا حسبناها. وفا غنلقاو l'énergie libérée كتساوي 6.24. بون الوغ هذا هو الجواب الصحيح 6.24. Alors pour la question 4, on considère un échantillon de noyau du radon méthylène ayant à l'instant t égale à 0 une activité à 0. Trouvez un jour l'instant de date T1 à laquelle cet échantillon a une activité à 1 égale à 0 c'est 4. شنو كنعرفو بلي أن
A de t كتساوي A0 exponentiellement lambda t. يعني حنا في واحد الانستون T1 غتكون عندنا A T1 كتساوي A0 exponentiellement lambda فوق T1. C'est-à-dire حيت A de T1 قالوا لينا في لينونسي راه كتساوي A0 sur 4 غنعوضو هاد A0 sur 4 غنلقاو exponentielle moins lambda T1 كتساوي 1 sur 4 حيت غنختزلو ب A0. غندخلو الإلين غتكون عندنا موان لامدا فوا T1 كتساوي الإلين ديال 1 sur 4 يعني أن T1 كتساوي 2 الإلين دو 2 sur لامدا. وحنا كنعرفو بلي أن الإلين دو 2 sur لامدا راه هو T1 دومي. إلا بغيتو تبينو هاد العلاقة لي كتقول بلي أن T1 دومي كتساوي الإلين دو 2 sur لامدا يكفي أنك تعوض A de T ب A0 sur 2. مزيان. وهنا كنلقاو بلي أن T1 بعد ما كنديرو ابليكاسيون نيميريك كتساوي 7.6 جور. Alors maintenant on passe à l'exercice 3 grande 1. قالك question 1 établir l'équation différentielle vérifiée par qui de t au cours de la charge des condensateurs. ناخدوها لو سونس بوزيتيف ديال التيار يعني غنلقاو I de R plus I de C كتساوي E. حنا كنعرفو بلي أن I de R كتساوي R fois I و I de C كتساوي Q sur C. نعوضو كل واحد بالقيمة ديالو غنلقاو R fois I plus Q sur C égale à E. حنا كنعرفو بلي أن I كتساوي D de Q sur D de T. Et par la suite غنضربو في C وغنلقاو l'expression vérifiée par Q de T. وهي l'équation différentielle اللي بغينا. Alors pour la question 2 قالك trouver en fonction des paramètres des circuits les expressions des constantes A et alpha pour que la solution de cette équation différentielle s'écrire sous la forme de pi de t égale à A عامل لواحد moins exponentielle moins alpha de t. Alors باش نجبدو A و alpha يكفي أننا نعوضو هاد لا solution هادا في l'équation différentielle ديالنا. Alors كلشي كيعرف يدير الاشتقاق. La dérivée d'une constante كيعطينا 0, la dérivée ديال exponentielle moins alpha de t كيساوي moins alpha exponentielle moins alpha de t. Alors غديرو الديفلوبمون ماتيماتيك ديال l'expression هادي غتلقاو RC fois A fois alpha fois exponentielle moins alpha de t عامل RC alpha moins 1 كتساوي C fois E moins A. Alors شنو كنعرفو حنا كنعرفو بلي أن alpha و A ils sont différents de 0 يعني أن l'exponentielle moins alpha de t غيكون حتى هو différent de 0 C و R حتى هما différent de 0. Alors شنو بقى لينا باش تكون باش يكون عندنا هاد l'expression صحيحة خص يكون عندنا R fois C fois alpha moins 1 كيساوي 0 و C fois E moins A كيساوي 0. Alors automatiquement كنجبدو alpha كتساوي 1 sur RC و A كتساوي C fois E. Alors pour la question 3 قالك déterminer graphiquement 3.1 la valeur de la charge Q du condensateur quand le régime permanent est établi. باش كنهضرو على régime permanent كنهضرو على T tend vers l'infini. يعني غنطراسيو لا tangente à T tend vers l'infini غنلقاو تقريبا شي 100 microcoulomb. Pour la question 3.2 قالك la valeur de la constante de temps τ. باش نجبدو τ غنطراسيو la tangente à l'instant T égale à 0. On trace la tangente à l'instant T tend vers l'infini. Le point d'intersection بين هاد الجوج هادو هي اللي كتعطينا طو وغنلقاو تقريبا شي 1 milliseconde. Alors pour la question 4 قالك montrer que la capacité des condensateurs C égale à 10 microfarad. باش نجبدو حنا هاد لا كاباسيتي هادي ضروري نخدمو في لي كونديسيون ديال الريجيم بيرمانون باش كتكون عندنا كي كتساوي واحد كي ماكس كتساوي على الكونستونت يعني الاشتقاق ديالها غيكون كيساوي 0 وغنعوضو دي دو كي سور دو دو تي بزيرو في ليكواسيون ديفيرونسيال اللي لقينا. الوغ شنو غنلقاو بلي ان كي كتساوي سي فوا او وغنجبدو سي اللي كتساوي كي على او وحنا باش نلقاو سي بالفاراداي كي تكون بالكولومب او يكون بالفولت. الوغ غنلقاو سي كتساوي 10 على بوسونس موان 5 فاراداي كتساوي 10 ميكروفاراداي. Pour la question 5, قالك trouver la valeur de la résistance R. Alors حنا كنعرفو بلي أن طو كيساوي R fois C يعني أن R كتساوي طو sur C
اللي كتساوي 1 fois 10 à la puissance moins 3 باش نحولوها للسكوند مقسوم على 10 à la puissance moins 5 بالفرضاي. الوغ عندنا لو طو بالسكوند وعندنا لا كاباسيتي بالفرضاي، يعني الوحدة ديال اي غتكون هي الاوم، غنلقاو تقريبا شي 100. Alors on passe à la grande 2 question 1 de montrer que l'équation différentielle vérifiée par la tension et lucidité aux bornes des condensateurs s'écrit sous la forme suivante. حنا اللي شفنا هاد الشكل اللي عطاونا غنحددو هاد السونس بوزيتيف ديال الكورون، وغنلقاو بلي ان اي دو ال بلس اي دو سي ايكال 0 حيت معندناش جينيراتور. حنا كنعرفو بلي ان اي دو ال كتساوي ال فوا دي دو اي سير دي دو تي بلس ار فوا اي، بما ان الريزيستونس ديال لا بوبين اللي نيجليجابل، يعني ان اي دو ال كتساوي ال فوا دي دو اي سير دي دو تي فقط. الوغ نعوضوها في ليكسبرسيون اللي جبنا في الاول، لان غتكون عندنا ال فوا دي دو اي سير دي دو تي بلس اي دو سي ايكال 0. حنا كنعرفو بلي ان اي كتساوي دي دو كي سير دي دو تي اللي كتساوي دي دو سي فوا اي دو سي سير دي دو تي، الوغ كتساوي سي فوا دي دو اي دو سي سير دي دو تي. غنعوضوها في ليكسبرسيون اللي لقينا، اي باغ لا سويت غنقسمو على ال سي وغنلقاو هاد ليكسبرسيون فيريفي باغ اي دو سي دو تي، وهي اللي سميتو ليكواسيون ديفيرونسيال اللي قالوا لنا في لا كيسيون. Alors pour la question 2, l'une des trois courbes A, B, C, la figure 3 représente pour cette expérience l'évolution de la tension et de lucidité. Question 2.1, indiquer la courbe qui représente l'évolution de la tension et de lucidité lors de cette expérience. Justifiez votre réponse. La courbe A, كنقولوا non علاش حيت ما عندناش واحد الريجيم بيريوديك، وحنا خصنا نلقاوه بيريوديك. علاش؟ حيت عندنا واحد السيركوي ال سي ايديال، يعني ان لا ريزيستونس ديال لا بوبين الي نول. بون pour la courbe B, oui هو اللي كيغوبريزونتي ليفولوسيون ديال لا طونسيون اي دو lucidité. حيت علاش؟ حيت عندنا واحد ريجيم بيريوديك، و بليس عندنا اي دو سي 0 كتساوي او. علاش؟ حيت عندنا ديشارج ديال الكوندونساتور كتساوي 10 فولت على سونتي ايكال 0. pour la courbe B non. علاش؟ حيت عندنا اي دو سي 0 اللي كتساوي او اللي كتساوي 10 فولت على سونتي ايكال 0 il est différent de 0. Et pour la question 2, galek trouver la période propre T0, l'oscillateur LC. Alors, d'après la graphe, la courbe B, غنلقاو بلي أن la période كتساوي تقريبا شي 20 millisecondes. Alors, en ce qui concerne la question 3, galek déterminer l'inductance L de la bobine. On prend de P égale à 10. Alors كما كنعرفو بأن T0 كتساوي 2P في راسم ديال LC، يعني أن T0 أس 2 كتساوي 4P كاري فوا LC. alors L كتساوي T0 أو كاري سو 4P أو كاري فوا C. T0 خصنا نردوها للسكوند، الكاباسيتي خصنا نردوها للفرضاي. alors enfin نلقاو بلي أن L كتساوي 1. Alors, pour la question 4, à l'aide de la courbe représentant l'évolution de la tension et de lucidité pour cette expérience. Question 4.1, trouve l'énergie totale E de T du circuit. Comme on a l'énergie totale du circuit qui est E de T, qui est EE plus EM, qui reste constante au cours du temps. Pour la question 4.2, on déduire l'énergie magnétique EM1 est magasinée dans la bobine à l'instant T1 égale à 12 millisecondes. Alors, on a بأن O de T كتساوي plus EM، يعني أن OM كتساوي O de T moins EE pour l'énergie électrique كتساوي demi C fois E de C au carré. Alors, E de C à l'instant T1 égale à 12 millisecondes كتساوي moins 8 volts. Alors, on dirait application
numérique كنلقاو تقريبا شي 1,8 fois 10 à la puissance moins 4 joules. Alors on passe à l'exercice 4, grande 1, question 1 كتقول en appliquant la deuxième loi de Newton, montrer que l'expression de l'accélération a de g de mouvement de g est a de g égale à f sur 1 plus g fois sinus bêta. Alors باش نجاوبو على هاد السؤال هذا ضروري نابليكيو les trois conditions. هو نخرجو système étudié des forces appliquées à appliquer la deuxième loi de Newton. Le système étudié هنا هو système هو واحد la moto نعتبروه S il se met en force اللي هما le poids P, la réaction du plan incliné fois R, la force motrice اللي هي F. D'après la deuxième loi de Newton, la somme des forces égale à M fois A de G. Alors, parce qu'on a P plus R plus F égale à M fois A de G. غنديرو la projection à la A de X, غنلقاو Px plus Rx plus Fx كتساوي M fois A de X. هنا إلا خدينا إلا خدينا le poids P ودرنا ليه la projection à l'axe X غيعطينا M fois G fois sinus bêta. Et pour Rx, si on considère que le déplacement sans frottement atteint 0, f de x on atteindra f كتساوي m fois a de x وغنخرجو a de g اللي كتساوي f sur m plus g fois sinus bêta. Alors pour la question 2, la courbe de la figure 2 représente les variations de la vitesse instantanée Vg du centre d'inertie J en fonction du temps. En exploitant cette courbe, trouver la valeur de l'accélération A de J. هنا شنو كيبين لنا في هاد الفيغور هذا كتبين لنا واحد اكسبريسيون ديال دروات عندنا واحد دروات دايزه من زيرو. الوغ شنو كيعني هذا؟ كيعني بلي ان في جي كتساوي واحد الكونستونت فوا طون بليس بي، بما ان لا دروات كدوز من زيرو يعني ان بي كيساوي زيرو. دونك الا بغينا نخرجو هاد كا هادي كتساوي دلتا في sur delta t, on va نختارو 2 points sur la courbe, par exemple ديال 9 مع ديال 0 نلقاو k كتساوي 9 moins 0 sur 2 moins 0 غنلقاو 4.5 متر par seconde au carré. et par la suite غنلقاو بلي ان Vg كتساوي 4.5 fois t. وباش حنا نخرجو a de g يعني خصنا نديرو لا ديريفي ديال لا فيتاس، لا ديريفي ديال une constante fois t par rapport au temps كيساوي ديك الكونستونت اللي كتساوي 4.5 يعني ان a de g كتساوي 4.5 متر par seconde carré. Alors question 3 قالك déduire l'intensité F de la force motrice. Alors d'après les résultats اللي لقينا في la question 1 لقينا بلي عندنا mg sinus bêta plus F كتساوي m fois a de g، يعني ان F كتساوي m عامل ل a de g moins g sinus bêta. نديرو ابليكاسيون نيميريك لزونيتي مع هادو كنلقاو تقريبا شي 525,07 نيوتن. Alors pour la question 4 قالك écrire l'expression numérique de l'équation horaire x en fonction de temps des mouvements de J. Alors puisque a de G égale à une constante, la vitesse de J اللي هي الدالة الأصلية ديال a de G كتساوي هاد الكونستونت هادي فوا t plus v0 و x de t هو الدالة الأصلية ديال vg، alors غتساوي 1/2 fois a fois t à la puissance carrée plus v0 fois t plus x0، sachant que أن هاد الكونستونت هادي علاش كنهضرو راه هي ag اللي كتساوي 4.5 متر par seconde carré، وبلي ان v0 و x0 راه كيساويو 0. دونك غنلقاو x de t كتساوي 1/2 fois 4.5 fois t à la puissance carrée. Alors enfin غنلقاو 2,25 fois t à la puissance carrée. Alors pour la question 5 sachant que AB égale à 36 mètres, déterminer l'instant tb de passage de G par le point B. Là لقينا
la question précédente, il y a x de t qui est 2,25 fois t au carré. Alors, pour l'instant tb, on a x tb qui est 2,25 fois tb au carré. و x de tb راهو xb راهو اللي كيساوي ab. Donc tb كيساوي racine ديال ab sur 2,25. Application numérique غنلقاو بلي tb كتساوي 4 secondes. Alors, en ce qui concerne la question 6, il est calculer la vitesse Vb du passage de G par le point B. Alors, on a déjà déterminé la question 2, il y a un Vg 4,5 fois le temps. Alors, pour l'instant, Tb, on a Vb 4,5 fois Tb. Ou Tb déjà, خرجنا في la question 5, de 4,4 secondes. Donc, Vb 4,5 fois 4 اللي كتساوي 18 mètres par seconde. Alors, pour l'exercice 4, grand 2, question 1, en appliquant la deuxième loi de Newton, montrer que les équations différentielles vérifiées par les coordonnées x de g de t et y de g de t du centre d'inertie G dont le repère C et 1 G1 s'écrivent ainsi. D2 x de g sur d de t égale à Vc cosinus alpha et d de y de g sur d de t égale à moins gt plus Vc cosinus alpha. Alors باش نبينو هاد لي غولاسيون هادو ضروري نمشيو نشوفو السيستيم في هاد الدومين هذا كيفاش داير. الوغ في هاد الدومين هذا من البوان سي الفوق السيستيم سي داير بحال الحركة ديال القذيفة. الوغ إلي سومي جوستومون à son poids P. Alors d'après la deuxième loi de Newton, la somme des forces égale à M fois AG, on a une seule force, اللي هي P. Alors P égale à M fois AG. إلا درنا لها la projection على X غنلقاو بلي PX كتساوي M fois A2X و PX كتساوي 0. حيت إلا درتي لها la projection غتبان لك بلي كتساوي 0. Alors A2X غتساوي 0 كيعني بلي أن حيت A2X هو دي دو في دو إكس دو تي، يعني أن هذا حتى هو كيساوي 0. دونك في إكس كيساوي واحد الكونستونت غنسميوها C1. الوغ باش نجبدو هاد الكونستونت هادي C1 اللي كتمثل في إكس 0، يكفي أننا نديرو الإسقاط ديال في سي على إكس وغنلقاو إكس 0 اللي كتساوي C1 كتساوي في سي فوا كوسينوس ألفا. دونك في إكس كتساوي في سي فوا كوسينوس ألفا. و في إكس راه هي دي دو إكس دو تي، دونك دي دو إكس دو تي كتساوي في سي فوا كوسينوس ألفا. ها وحدة بيناها. باش نبينو الثانية يكفي أننا نديرو لا بروجيكسيون على أو إيكغيك. ألوغ بي إيكغيك كتساوي إم فوا أ إيكغيك، بي إيكغيك كتساوي موان إم جي، دونك أ دو إيكغيك كتساوي موان جي، و أ دو إيكغيك راه هي لا ديريفي ديال دي دو في إيكغيك زائد دو تي اللي كتساوي موان جي، دونك في إيكغيك كتساوي موان جي فوا تي بليس واحد الكونستونت سميوها سي دو. ألوغ هاد الكونستونت هادي راه هي لا فيتاس 0 sur Y. Donc كتساوي في سي فوا سينيس ألفا، ce qui implique بأن في Y كتساوي موان جي فوا تي بليس في سي فوا سينيس ألفا، و في Y راه هي دي دو Y زائد دو تي اللي كتساوي موان جي فوا تي بليس في سي فوا سينيس ألفا. Alors pour la question 2, les expressions numériques des équations horaires x g de t et y de g de t des mouvements de g s'écrivent ainsi. X de g de t égale à 19,02 fois t et y de g de t égale à moins 5 fois t au carré plus 6,18 fois t. Vérifiez que la vitesse de g au point C est Vc égale à 20 mètres par seconde. Alors, on a déjà déterminé pour la question 1 les d de x de g c'est d de t égale à Vc fois cosinus alpha. Alors, باش نخرجو x de g خصنا نديرو l'intégrale. Donc, x de g de t كتساوي V0 cosinus alpha fois t plus C3. باش نخرجو C3 خصنا نشوفو les conditions initiales. دابا حنا le point C est un nouveau départ. Donc, à l'instant t égale à 0, x de g 0 égale à C3 égale à 0. Donc, C3 égale à 0. D'où x de g de t غتساوي Vc fois cosinus alpha fois t.
et d'après les données قالوا لنا بأن x de g de t كتساوي 19,02 fois t alors VC cosinus alpha هي اللي كتساوي 19,02 ce qui implique بأن VC كتساوي 19,02 مقسوم على كوسينوس ألفا. هنا ألفا لقينا فيها سميتو بانو لينا كتساوي 18 دونك VC كتساوي تقريبا شي 20 متر par seconde. Alors pour la question 3, on considère qu'un saut est réussi si la condition CP supérieure ou égale à 30 mètres est vérifiée. Question 3, on va montrer que le saut effectué dans ce cas n'est pas réussi. Vous voulez un y de p égale 5 fois TP au carré plus 6,18 TP. Alors, au point P, le système créera déjà le sol, ce qui implique que un y de p égale 0. Donc, 5 fois TP au carré plus 6,18 fois TP égale à 0. Maintenant, on rajoute TP كتساوي الفاصلة 236 secondes. احنا كنعرفو بأن x p كتساوي 19,02 fois TP. غنعوضو TP بالقيمة ديالها غنلقاو بأن x p كتساوي 23,51 متر. وهاد القيمة هادي اللي inférieure à 30 mètres, alors le saut effectué n'est pas réussi. Alors la question 3.2 catégorie déterminer la vitesse minimale avec laquelle doit passer G par le point C pour que le saut soit réussi. Alors je vais bien x J de t كتساوي VC fois cosinus alpha fois t et y de t كتساوي moins 1/2 fois gt carré plus VC sinus alpha fois t. Alors l'expression de x de G en J de t اللي كتساوي x fois sur VC fois cosinus alpha. غنعوضوها في l'expression ديال y. alors من بعد غنعوضو x ب xp اللي كيساوي cp اللي كيساوي 30 و y دو p غنعطيو ليه القيمة ديال 0. علاش؟ باش نجبدو v مين واللي غتساوي g فوا xp sur sinus ديال دو الفا كلشي غاسين. ابليكاسيون نيميريك غنلقاو تقريبا شي 22,59 متر par seconde.